دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ ازبکستان ءِ بنشہر تاشقند ءَ قائم مقام دری کارانی وزیر ءَ گوں ملاقات کتگ۔ دری کارانی کارگس ءِ ردا گوشگ بیت کہ ہر دو ملکانی دری کارانی وزیراں ملاقات ءِ میان ءَ تجارت، توانائی ءُ علاقائی رابطہ ءِ گیش کنگ ءِ ہمراہی ءَ سجہیں شعبہانی ہمگرنچی فائدہ مند تعاون ءِ گیش کنگ ءِ سرا تفاق کتگ۔ زانگ بیت کہ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ اقتصادی تعاون تنظیم ءِ دیوان ءَ بہر زرتگ ءُ ازبکستان ءِ قائم مقام دری کارانی وزیر ءَ گوں ملاقات ءَ ملکی تجارت ءُ توانائی گہتر کنگ ءِ ہاترا وتی ہیال ءُ لیکہ درشان کتگ انت۔ گیش زانگ بیت کہ دری کارانی وزیر ءَ ای سی او ءِ 26می وزارتی کونسل ءِ کانفرنس ءَ بہر زرتگ ءُ ازبکستان ءِ بنشہر تاشقند ءَ بوتگیں کانفرنس ءِ سرحال رابطے کو مضبوط بنانے کا سال بوتگ ءُ پاکستان یک بانی باسک ءِ طور پر اقتصادی تعاون تنظیم ای سی او ءِ ہاترا پرعزم بوتگ۔ ہمائی مقصد مواصلات، تجارت، ثقافت ءَ ہوار رابطہانی سرا ہاسیں توجہ دیگ بوتگ۔ وش نیوز، کراچی۔